أن وحنا وادرسنا إنه يود رضوان وكهلا أنا كيس مقال كي قداو رضوان إسحاق خير الله سينك واي تاعي مقال كي قداو أبوه واحد عادي مركب ماشان واحد نقطة قبدي دم ولاش قبدي عن قبي مو قاعد قرات كي سوي واحد النقطة واحد أجره أنا وحي مقرن كي أبوه أنت جوا لما جوجي مدي كله لما جوجي المهي بقى كان قرط يجور إلهي بنقول دقيقة كمان ما قنان كرو سوتو waxaan ka baqi in la ilaalsado ilaa hooyadood inay maqantu waa la og dhulka aan joogaa dhul kristan ah majority waa dad madaw ah waxaan ka baqoriyaa gabdh iska dhaaf ama wiilasha laga korkora ma garatay dibkaasa ees marka gabadhi waxa meel ay wax ka daareen ma garnaa waa cudur daara bil aadam waa nooc kasta wax u gaari karo waxay sameeyay wa abu daahir waxay dhahay fiiri waxba ma haysaani gacanteeda dhul gacanteedu waa maqant waxay dhahay fiiri moogi ma inaan dharka dhiga rabti macnaa ilmaha in lagu waalo maal rabay oo ilmaha dharka aan dhigo moogi waxay dhihi way soo wacee waxay dhihi bisha 20 ay maraysaa guri naag madow leedan ku jira waa u jeeda daahir guri naag madow leedan ku jira ma u jeeda dabaqa waxa waa 5 bisha inaadeer 5 bisha aa u dambeysa guriga madowga hadaan bixin qoota xariiq laga gal dharka waxi kula diin ma aha kula damir ma aha waa dad kristan ah madow ah meel aad luqadi inaad luqadi aad fahanta baa kugu adkaanaysa marka qaarkood aad dadkan aabaa fahan kaliya kugu adkaanaya waxay dhahay ibraahim maqlaysa ha inaad roqo waa naxa marka isoo walna hay dhahay ma taqaana 20 bar ee bishii abuu waxay dhahay bishan ilmaha biilki inay heli waayaan laga yaabaa hay dhahay magrad ruuxa ima qabtaan yaaxay waxa say dhahay waxay dhahay bishii ma inay biilki heli waayaan aan ka baqaa wallahi او بالله والله انا بنش كتابا عن ساره والله يا كوير او بالله يا كوير او تالله يا كوير تضبط والله يا قادان كوير واي سو وخي كدي بيش ابريان بيش ما كان بقى هدا دما ان ما ان بيلك هلي وايان هيا يا انت لوغو ايمانا مرك يد هلكاس جوتاي انت يا لوغو ايمان انا علمي يا لوغو ايمان انت يد يا اركاي يا يقان يد يد انت قان مله هلكاس جوتا هلكاس انا ادرو جوت يا يقانو ما مدوغ انت سو استاغا هيا لا تبسيانغو si lacagteeda nasi betayango yumbani yango gurigiigu waa ku dhiib xasmeeni ama lacagta siina ama uga bixi hadal kale kama furno iskagama sheekeen waxaan ka hadlay wax mujaamala ma Nairobi daar waa taqaana Nairobi aniga kaaga ma sheekeenay ma garad waa taqaana waa inta soo ku socdaasha ma garad marka walaalow ima qabato waxas ima qabtaan ilaahay baan ku dhaartay waxa garan waxan in shirqool aan waxa garan yaabo ilmi waa kuna ilmi leedo waqoona aw process ki markaa aw process ki aan ku soo baxnay ilaahay baan kugu dhaariye process ki aan ku soo baxnay aw daahir oo abal aadis weydi adiga bal maskaxda ka shaqeys kaliya go'aan gaar aw process ki ani go'aankayga yaaba la fiirin iska ba dhaaf Soomaali maxamed ha go'aamis aw process ki gabadhan kaliya la gala baxay meesha gabadhan kaliya la gala bax way aw process ki ila process ani ugu soo xaraashay wixiga aad ku baabisay baawurkayga ila aad iga gaday ana ku gada hadaa dhihilayna adiga ima gadin adiga ima siinin ilmo yar yar igu xarin nin kaliya hadaa ahaan laan maanta kama wasalayeen bo kaliya ba hadaa waxana wariyaa maqadadaana igu xarirto waxa la dhahaa bishan in biilka la heli waayo baan u maleeynaaya sanadka afaraad ay socod bal tiri daahiro koow iyo labaad 2022 iyo koow maalintii qofkan baxaan ku iri maalintii qofkan baxaan ku iri ila hadan waxaan ku jiraa abuse oo waxna inta ka soo yeerayaan wax wax ku sheegayna isan jirin kub iyo hoos joogina lagu abuseeyaa macnaa ma garad ruuxaas ima qabtay ah Soomaali maxamed iyo ah waxaas inaad aroway ma qabtaan waxa wax ay qabta ma aha qofkan ma ogi wax daaray macnaa kun jeer waa cudur daara kun jeer waa cudur daara wax baa jiro wixaan garan karin wax baa jiro wixaan garan karin waxaan ku garan karin dadkii ma la joogi islaantii lama joogi daahir waxa hadda xog ma cadeyn karo sharciyadeeba inuu jarmalka uu islaab calaam su'aal uu saaray sababtoo ah way carartay hal sano ee magnaad faray Sweden ka dhiibatay Sweden waa diiday sanad ee magnaad gabadhaana la soo xiriir waxa la yiri hooyada aaw ma joogtay tiri way intabaan ku sheeg meel kuma sheegi ku dhahay tiri way ku dhahday ilmankii dawladda ee socialki markay ku dhahday waxa dhacday in aad eero magar socialki aad soo wac gabnaayd aad hooyada ilin hooyada meel kuma sheegay tir iyada saa ku dhay ku tir meeshan 6 bilood 100 markaas waxay ku jirtaa training ku jirtaa luqadda baraneysay
عيرتي واحد قادنا تريري إنه كجرتي مركا هذا هذه أمحان قبل أنا لوس علنا لبي إلا باتن بيل بالواقع تبيش عن كرلا لبي إلا باتن كسد إيمان ويدو وعلي خلاص لا تدو وكسارنا مقرت لا تدو وكسارنا أنا يا حتى نسينا مركا أنا حتى إذا لا نسينا إيش إذا لا إيش يجي يعني أنا نل جوجي نل صعدمي ماشي لما جوجي ما لك جار ما جوجي يدا واحد إلى هو داعيش قبلنا المركب أنت أصعدت عليه وح هذا كل هذا إير لان وحنا كم مجران ما هو قبلنا قبلنا مسكح الواحد سكام هوي وح كنا إير لان ور إير لان حتى صعد ما حتى رادين جرب الشرعية لوسية سي شرفات كو إماتي فيزا لوسية ديارنا أنت اللي جاك قاضي إلهي بنكو داري يوروب مركي لدو جرب الدولة كفي عن تاوي داهر واتقنا نذر لنا جوتا أدانا قلدنين دولة يوروب جرمل كفي عن بحيث وصدش الشرعي وهير سنوى واكنا حد أبوه بين ما كشيء وروح عن كالله يعني بين ما على كل حال إقابرنا في مركوا صور لما توعس وعاس وصور لما ت مجرد وحس أبوه وصور لما تات ما بل يسكو هاي الكاس حد يقول لك فرصة ماين إن أمريكا حد ما حكوا قاعد يعني كل عبتك اسمعي أوكي ميا أنا وحاربة إن صومالي إن اللي تاجر الربا أنت أسألان كل حين ساري قبل ده هذا وكيل لقى عدنا ومه هي بسكر كل واحد مغلسة اسمعي الله بتمرتا مش يعني روب جوترتا أنا قاعد نروب وحن كل جوا هاي ماله حتى أنا هرت وحن أبا هنا المها وحن كل عن كل فقيس تمجرد يا داهر المهان اسكو مقدرة صغيرة أهير يتا يقول مش دقي سو قبل دا قطع وعيا كمان وأكو عاوني وحنا كسينا صوت الطريقة أو أكو عاوني إنه سومال ديمو وأكو سومال ديمو عاون أيان وا صح قبل نوكير يا لكن مركو هري وأكو نفقه هنا حسنا اللي هو عدو سنة حسنا اللي هو عدو سنة ولا لو بحام بيجي دتك محاوي قلبت عن كجلة دتك قلبت عن كجلة محاوي ويابي أنا يابي دتك قلبت عن كجلة سمحيت الماء يرى تحت الله عادي قلوب عن كلام قرنا فتح النار بسم الله الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد إياك نستعين صراط المستقيم صراط الذين أنعمت عليهم الله محمد بتوضي أفر سنة كل واد محمد بتوضي الله محمد بتوضي محمد بتوضي محمد بتوضي نبي يقول عايز نبي يقول عايز أفر سنة إلى ربي ونكا إلى إلى الرب يودوا أتلاقى إلى الرب يودوا أتلاقى والله بالله يا كوني بعيا يا توقف كلا كوني بعيا أما قوانا كقادني أما وات إسكت يعني أما سي أم بيجي له أتحل إيوان كسر إيوان كسر بس شو نمبر كان سو سودريا هاي قرطة مركب بس إداف صح وصلح لنك هذا واحد دقال كان حوا عشان شايتك دقال حنو عداوت كوصليسن عداوت كوصليسن أنا دماني أولادين عن عداوت كوصليسن حيتي عداود ضدك عداود عن كلام حيتي قبلنا أنا مركو حيين نقطة بوندو قبل واحد سكة قبل واحد حيين نقطة بوندو نمول بقى أنا جر نص عضه يلا الله صومرة بق أنا مركز كم الدفاع كان إلهي بقى إلهي كم الدفاع أنا قف كي ضدك وجوه يجوا كم الدفاع كان دجال كان كات بوك كلو واتكوب لي ماني واتكوب بابي أنا كو إبر واتكوب بحي iskuma celi karaan qofkan dadku ugu sokeeyaa waa qofkan waa maradeedii way maradaadi hadii lagu galo daahir shaarka awatid hadii lagu galo aad bay u dhibban daahir oo dadka aad u dhibtay xilka ka qaaday waa soo galeena wana laga saaraa niyo ka qaad xilka dadka yaa kisa kisa tayaga ka qaaday waa ku soo dira wala soo raan ka qaaday yaa kisa kisa tayaga واو ماشي واو ادين كان جلا سوق فيرا كوسو در لبا حد لبا حد قفكه او قرنتها في قاد
لبحد مو جوكتي لبحد وهبرتي هبرتي هبرتي كده دي قريدو بحاسو كين كيرا عادي هبرتي نسو قفا كشك سنة كقاعدة هالمرسونية والمنت اوكي هاي هاي واي هاي واي اسوسي سوسمي سوسمي امبسنا بقى امبسا سوقل باش مال فريسو مركا عادوا مال فريسو طن دقيقه سنين كنت بنك حاسك وعينا وا انا ما بالله انا قفنا وحبا يا لي قرين انا وحي على شيدا برنامج كتا قفنا وحبا يا لي قرين قفنا قف والب حقي كاس وقال لمركيس اي انا هلكا كو سو دغاي وحبا يا لي قرين انا وا هاي صح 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 بمسي الله قلبي يا صحاو بسم الله الرحمن الله ودي باتان دي حقيري ودي باركتي والله يا دي باران كوير والله كالي نبي داير قرام بيكو شيء انا ودي بتوان صحاو والله بالله ناظر انا ودي بتوان كوير وحن وحكات غبانا مالا هدر وحي وحساكو يلي وح وحال لا يهل مشيين وحساكو يلي يقول الميران هستا ميشان قال يتكي لبعطل اللي مريين هم اللي يكتل عمكو وحسا يلي وحاد أم علينا سينا عاد عاد احترام يسا مكرد داد عاد عاد احترام يسا وحال لا وردتك كحشوا عاد سلا داد حشت عاد عاد وحي سي حرمت با وحساكو كوبا بينا مكرد يا مركد وي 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 محمد دا وصو سارة هذا مكيانا إن شاء الله الشيخ هذا نهضا كيانو أهم فعو يا شيخ آدم على كيانو عدو كسب بوندي يقولون قط كبردي واي مع مع ساعة وثمانية ساعة مع جرو مع غلدن بل هل سويدي مع غلدن قط مع غلدن إبراهيم هذا ربيع بترتيب تأسدتشي وحي قيرة دا وحي دا غير كتير ربيع أسدتشي إن هذا كتير وعي ولا لا وادي كل وادي أرنتالو نوين نتابطي أبلو دلميات هاي انا حولي يا راس والله صرش اللي ما حنوبله بيان ولد الله الهي الهي لغويده الله كسو بخي لغويده نينكاس iyo gabadha ay nagu sameeyaan ilahay qorta u galiyaan ko ilahay hoostooda ka soo bixiyo hoostooda allah ka soo bixiyo sababto waya sigaa sadaga daqiiqo sheetoon waye iyo 45 soo dhigayna ninkaas waa u jeedin nambarkaas kora asaa iskale oo 7481 8 8 asaa wata maxamed ibraahim maxamed baa u qoran please ee qof kasto waxa uu dirka marka ma hadalnaa dagayso qof kasto qof koris ku diraayna nambarkiisa waa ku diri kara akoonkiisa ku diri kara wallahi billahi walaalaya oo قف كسر كويلة وقف كدك كوبي وحكي قبنا مركان أنا واحد موت قل موت قل بالله بسم الله الرحمن الرحيم سواليي نك أسواد أكتان هلا عاويو دي بضم بها يستوى الله أنا لفت كي عاود ما دقي سنة يي نور داير وما سنت نك أوضاع سال أرين شغلة غير أطي إن منكي كل قاسة فاهم اللي جينا ومغلى يام بعمل حوالي شوف الآن مغلى طلعة نك أوضاع أو نبكى شكتي إنه ربي كل بن oo family problem ka haysto ee qaar ka maqan iyo qaar uu la joogaba waxaan ka codsanaynaa in la caawiyo qasatan ee erkii majarteena caawin ninkaas soo garab istaageen ee u sheer gareey dhamaantood giftaradooda iyo wax walba Soomaalida kalena odagaas aabaha halawada caawiyo waa aabadi ban xaaladiisa aad ay u xuntahay qof walba caawiyo way dalbaysay 10 kun ba fiirsanaysa qof
أدقبنا نيو سماري وقرب تاجن نرجع تبوا صارك علاش أتكيسو أو إس أتكى وين كاس حاله يا أخوي وكان لابي كرب مدا فاميلي بروبلم وقلنا علي حلال عليك وقلنا علي حلال عليك واحد جذي بحار ربع مركة إنا سوق كابتن روا إنا سوق كابتن روا يقول هذا إبراهيم إبراهيم موت قال هل مر موت قال عبد الرجال إبراهيم موت قال يقول علي بتو عروا إنا سوق كابتن روا إبراهيم موت قال موت قال إبراهيم ودي وحلقوه على وحلقوه روريو إبراهيم موت قال عيال كارا الصومالي جيت تيدو مراز أد بقى حاجة وحاجة وش تزت إن شاء الله إن وإجا أركتي ده يعني دارو كويدي نينك اسمايو دكان يو غنعسي يو دول يو غريو كلها هيد نين كانا كسو دوفيو كوير ساش ساعات كش ادوريها وشيقتي ها ميدار سوك سوك نين كانا كسو اكسو موركعي هادا نيو هلوغو عليك اسمايو محان نين كان كدل نين كان محاك كدل فيري نين كي المه إن فقيو داي نفقدي عروينا لعك عرون تن بلاوينا نمبر كاسي إمبيسلي سا يكيغ أو يفي سيغ يسالة قفك ستي بايبالك يو إيدابك ويحاد أودان إنكا والكينا صوماليوين لبرا ومجرتين صومالي ميرك سيجوت قفك ستو أي دمغلي أباس وينايا إنا المتقانا حالينو قفك ستي دمغلو ويحاد أود بقدر صدن دغاسينينا يو أفرتن إتضو مركي التهي والا صوالي غيا صدن كاس دقيقة واحد يكتوشين لاسا ميكارو نينكا أولاقا هلاسا ميكارو خليف إنو بدريمار بناحوغا أمبراش كيس دجينو ها ها نمبر كاس إمباساة كوري ويحا شغادان الله شرقري شغادان الله شرقري ودا كي دعيسنا ناي الماء كبح علي لي كبح الماء الماء ما هو بيعته الماء يا جماعه فيري المي اللي قد يا حياتنا فيري تو ضيع كل حي كل يوجه حتى انا لا ضيع وعلي ده الماء كبح فيري اسد احمر عسكر لي كان دتك عافته وايا بي فيري مغا امبسد وحا قولن الله اكبر دتك عافته وايا مرقاتي كاين مرقاتي كاين واحد كدا ما كمر اقوى عافته وا كمر عسكر لي كان تحكر لي كان قول لي لي وكان هاي